عسلامة les deux amis ومرحبا بكم في الفيديو هذايا باش نشوفوا مع بعضنا لي سوليوشن à cause d'acide. حكينا على لي زاسيد في النوفيام اني كنت تفكروا المحاليل الحامضية وقلنا اللي هي محاليل شاردية. شنو معناها محاليل شاردية؟ معناها فيها شوارد متكونة من ايونات يعني لاسيد سي ان كور كومبوزي متكون من ايونات متكون من ايون بوزيتيف وايون نيجاتيف متكون من ايون انيون ومن كاتيون. وقلنا زاده اللي هما ce sont des solutions électrolytiques يعني معناتها ce sont des solutions qui laissent passer le courant électrique. Je vous donne un exemple d'un acide fort. مثلا أنا عندي un acide HCl. Par définition, un acide est un corps composé qui s'ionise dans l'eau avec formation d'ion hydronium H3O+. معناها par exemple أنا عندي HCl c'est le chlorure d'hydrogène. هذا دونك باش نعملو أنا باش نجي نحطو في solution فيها الماء باش نحطو في الماء. دونك هال HCl هذايا متكون من شنو اللي فيه ال H+ و Cl-. هال H+ هذايا دونك نحطوه بالطبيعة يتحط مع الماء شنو باش يعطينا فورماسيون ديون هيدرونيوم H3O+. باش نلقى دونك H3O+ تكون لنا لهنا ومعاه يقعد معاه بالطبيعة Cl-. دونك هذايا اسمه كلورور d'hydrogène et c'est un acide fort. اش معناها un acide fort؟ معناها il s'ionise totalement dans l'eau. ناخذ un autre exemple d'un acide, donc l'acide nitrique اللي هو ال HNO3. HNO3 نحطه في الماء شنو باش يعمل؟ بالطبيعة باش يكون لنا باش تصير فورماسيون ديون هيدرونيوم. دونك فورماسيون ديون هيدرونيوم كيفاش تكون H3O+؟ هنا عندي H2O اللي هي الموليكول هذايا. دونك ال H هذايا باش تلصق في الموليكول نتاع الماء باش تكون لنا ال H3O+. شنو باش يقعد NO3-. دونك توجور عندنا فورماسيون ديون هيدرونيوم H3O+. باش نعرف اللي هذايا سي ان اسيد. Donc, j'ai écrire l'équation d'ionisation de l'acide nitrique dans l'eau. Donc, comment écrire l'équation d'ionisation de l'acide nitrique? D'une façon générale, pour un acide fort, باش نكتبوا l'équation d'ionisation pour un acide fort. Donc, on a AH plus H2O. شنو باش تعطينا لهنا؟ باش تعطينا donc on a toujours la formation d'ion hydronium. Donc le H en fait باش تلصق في ال H2O باش يتكون لنا بالطبيعة ال H3O+ plus un moins. شو عملنا هوني عملنا une seule flèche pour dire que c'est un acide fort. L'ionisation تاعو est totale. Donc pour un acide faible, comment écrire l'équation d'ionisation? Alors ça s'écrit comme ça. Donc le AH plus H2O شنو باش تعطينا؟ باش تعطينا بالطبيعة ال H3O+ plus un moins. شو كتبنا هوني كتبنا double flèche pour dire que l'ionisation de l'acide est partielle, elle n'est pas totale. Donc هذاك علاش كتبنا double flèche pour dire que c'est un acide faible. Alors, comment écrire l'ionisation de l'acide nitrique HNO3 dans l'eau? وقلنا اللي هو c'est un acide, alors c'est un acide fort. Alors l'équation d'ionisation de l'acide nitrique HNO3 plus H2O باش تصير فورماسيون ديون هيدرونيوم H3O+. دونك ال H هذايا قلنا باش تلصق في الموليكول دو باش تكون لنا لو H3O+ plus NO3-. دونك نشدوها في مخنا ليكواسيون هذيا باش نشوفوها برشا مرات لي دوزيام اني. Alors, en conclusion, qu'est-ce qu'on peut dire? On peut dire que toutes les solutions aqueuses d'acide renferment un excès d'ion hydronium H3O+. نشدوها في مخنا هذايا. Donc, توا باش نتعداو les propriétés des acides. Donc, les solutions acides عندهم des propriétés. On peut noter, donc ورقة وستيلو ماذا بيكم وتكتبوا معايا شنو قاعدة نخدم. Donc, toutes les solutions aqueuses d'acide possèdent les propriétés suivantes. Donc, les propriétés الأولى.
البروبريتي الأولى هي شنيا؟ Les solutions acides font virer le BBT au jaune. Le BBT c'est le bleu de bromotimol. C'est le bleu de bromotimol, donc هو لونه أخضر. Donc le BBT هذايا لونه vert. Donc لهنا كي حطينا ال BBT في وسط solution وعطاني هوني une coloration jaune، نعرف اللي solution هذايا est acide. باش نشوف في فيديو آخر le BBT avec la base شنو يعطيني، شنو الكولور اللي يعطيهولي. شدوا في مخنا les deuxième année اللي le BBT avec l'acide يعطيني jaune، وهو شنو كان لونه أخضر، لونه vert. متفاهمين هوني؟ دونك توا باش نتعداو للبروبريتي الثانية. البروبريتي الثانية دونك اللي نشدوها في مخنا les deuxième année اللي les solutions aqueuses d'acide réagissent avec le carbonate de calcium. Donc le carbonate de calcium اللي هو هذا CaCO3. Donc هذايا كي نحطو في solution acide طبيعة solution acide معناها شنو فيه les ions hydronium H3O+. Donc عندي H3O+ لهنا في solution puisque c'est un acide. Ils sont toujours présents les ions hydronium هذوما. ها CaCO3 هذايا شنو فيه هو؟ فيه les Ca donc calcium donc فيه Ca2+, Ca2+ وفيه CO3 2-. Alors, قلنا هالكربونات de calcium هذايا il réagit avec l'acide وشنو يعطي؟ يعمل un dégagement d'un gaz qui trouble l'eau de chaud. شكون الغاز qui trouble l'eau de chaud؟ شفناه هذايا en 8e année. Le gaz qui trouble l'eau de chaud الغاز الذي يعكر ماء الجير هو le CO2. نحطو هالكومبوزي هذايا CaCO3 مع l'acide راهو ils vont réagir ensemble ويكونون dégagement d'un gaz اللي هو CO2. Donc هذه البروبريتي الثانية à apprendre par cœur les deuxième année. متفاهمين؟ توا on va écrire l'équation de la réaction اللي صارت. L'équation de la réaction entre شكون وشكون؟ Entre le CaCO3 وال alors donc قلنا باش يكونوا un dégagement d'un gaz. Donc on a un dégagement d'un gaz le CO2 plus le Ca2 plus H2O لهنا. شو قعد لي لهنا؟ L'équation n'est pas équilibrée. Donc je dois équilibrer l'équation. Alors j'équilibre l'équation. هنا عندي 2H هنا عندي 3H. شنو نعمل؟ نضرب هذه fois 3 ونضرب هذه في 2. هكا l'équation équilibrée. Donc à apprendre par cœur les propriétés s'il vous plaît le deuxième année. متفاهمين هوني؟ باش نعطيكم deux questions توا على الرياكسيون هذيا. باهي donc قلنا هذيا l'équation de la réaction de carbonate de calcium avec l'acide. Alors la question, calculer le nombre de moles du réactif réagi. يكون عطاني الكونسنتراسيون والفوليوم نتاع هذايا تاع السيد هذا يكون عطاني الكونسنتراسيون. alors منهم هما je peux calculer le nombre de moles نتاع ال H3O+. كيفاش نكالكل alors nombre de moles نتاعو؟ يعني باش نكالكلو لهنا ال N. شنو نعملو هوني alors؟ هوني نستعملو لي كوفيسيون ستوكيومتريك. دونك شنو نعمل هوني؟ هو ما عطاني حتى دوني، عطاني كان النومبر دو مول نتاع الرياكتيف اللي بجنبو. دونك هنا نستعملو لي كوفيسيون ستوكيومتريك. شنو ما هما لي كوفيسيون ستوكيومتريك؟ لي كوفيسيون ستوكيومتريك هما الاعداد اللي هوني لي نومبر اللي موجودين قدام كل رياكتيف وقدام كل برودوي. alors هنا الكوفيسيون ستوكيومتريك 2 هوني 1. ال1 ça s'écrit pas le 1 نكتبو كان من 2 لفوق. هنا عندي 2 هنا 1 هنا 1 وهنا 3. دونك لهنا في الرياكسيون هذيا كيفاش نخرجوا الان نتاع CaCO3. دونك هوني الان نتاع CaCO3 sur 1 égale à n de H3O+ sur 2 sur le coefficient stoichiométrique نتاعو sur 2. متفاهمين هوني؟ دونك باش نلقى الان نتاع CaCO3 نكالكل C fois V ونقسم على 2 تنلقى الكونتيتي دو ماتيير تنلقى النومبر دو مول نتاع الكربونات دو كالسيوم. متفاهمين هوني؟ alors question 2. في الكيستيون 2 شنو سألني؟ قال لي calculer le volume du gaz formé. شكون الغاز فورمي؟ هو السيد هذا الغاز on peut نجمو نصوروه هكا. دونك الغاز il se symbolise avec une flèche orientée vers le haut. كيما شفنا في البريسيبيتاسيون شفنا اللي solide نرمزولو بune flèche orientée vers le bas. donc الغاز نرمزولو بفليش orientée vers le haut. باهي لهنا سألني هو لهنا سألني على الفوليوم نتاع الغاز ديجاجي.
وانا ما عندي حتى معطى، عندي كان كيما متفاهمين السي والفي باش نلقى الفوليوم دان غاز. عندنا قاعده بالطبيعه نعرفوها من البروميير اني لي دوزيام. شنو تقول القاعده هذه؟ تقول اللي النومبر دو مول، دونك النومبر دو مول هذا يتكالكل افيك دو ميثود. الميثود الاولى اللي كيكون عندي ليكيد ولا سوليد الان ايكال ماس سور ماس مولير. القاعده الثانيه كي نبدا باش نكالكل انا النومبر دو مول نتاع ان غاز نستعمل القاعده هذه اللي هي الفوليوم نتاع الغاز على الفوليوم مولير. الفوليوم مولير هذايا معطى في الاكزرسيس، هذايا معطى متفاهمين اللي هو 24 لتر مول موان 1. هذا مش مستحقين باش نحفظوه، مش لازم نحفظوه، جوست نفكر فيكم. الوغ باش نستعمل القاعده هذه باش نحسب الفوليوم نتاع الغاز حتى نطلع الكونتيتي دو ماتيير نتاعو ساعه. الوغ منين باش نطلعها الكونتيتي دو ماتيير؟ كالعاده الكونتيتي دو ماتيير نتاع CO2 هي شنو باش تكون؟ باش تكون alors النومبر دو مول نتاع ال H3O+ sur 2 sur الكوفيسيون ستوكيوميتريك نتاعو. نحسب الكونتيتي دو ماتيير ومن بعد شنو نعمل؟ نجي نخرج الفوليوم تاع الغاز. دونك الفوليوم نتاع CO2 شنو باش يكون؟ à partir de cette formule بالطبيعة à partir de cette formule. donc le volume تاع CO2 donc هو النومبر دو مول تاع CO2 donc اللي كالكلناه à partir du coefficient stoichiométrique fois le volume molaire اللي هو fois 24 litres mol moins 1. c'est un volume. donc لهنا النومبر دو مول هذايا l'unité نتاعو c'est le mol fois ال 24 اللي هو 24 اللي هو بالليتر fois mol moins 1. هذا في هذا je simplifie المول بالمول moins 1 بالطبيعة يقعد لنا هذا c'est un volume il est l'unité نتاعو donc c'est le litre. donc هكا نكونوا كملنا البارتي 1 نتاع لي زاسيد. donc تابعوني في الفيديو الثاني كنختموا بالصلاة على سيدنا محمد. اللهم صل وسلم على سيدنا محمد صلاة تفتح لنا بها أبواب الرضا والتيسير. à très bientôt.